داستان اٺون. ووء ووء ڪندي وت، مڇڻ ووء وساريين، رندن مٿي رت، هار ته ملين هوت کي. ووء ووء ڪندي وت. هي ووء ووء عشق جي درد جو هڪڙو ذڪر آهي، هن کي مشورو ٿو ڏئي، ووء ووء ڪندي وت. ووء هونء واويلا معنيٰ افسوس افسوس ته هي جهڙو هڪڙي قسم جو ذڪر ٿي ويو. مڇڻو ووء وساريين، اها ووء وسارجئين نه، رندن مٿي رت، هار ته ملين هوت کي. انهي رستين تي جيڪو هوت جي پويان هيء وڃي پئي ته جيڪو رستو آهي، چئي ٿو انهي تي رت هار، معنيٰ هلي هلي تنهنجا پير نڦون ٿي پون ته ملين هوت کي، ته توکي هوت ملي. ووء ووء ڪندي وت، مڇڻ ووء وساريين، پاڻي هار م پڌرو، روء منجهائين رت، صبر وڏو ست، سگها ميڙي سپرين. چئي ٿي ووء ووء ڪندي وت، مڇڻ ووء وساريين، اهو درد جو ذڪر هلي پيو، ان کي وسارجئين نه، پاڻي هار م پڌرو، روء منجهائين رت، اهو جيڪو روئين پئي، پاڻي پئي پيو تنهنجي اکين مان وهي، اهو پڌرو، اهو توکي اهو اهو پاڻي نه هار. روء منجهان ئي رت، اندر منجهان روء، اکين منجهان نه روء، ۽ اهو رت تنهنجو رت روء. صبر وڏو ست، سگها ميڙي سپرين. چئي ٿو صبر ۾ وڏي طاقت اٿئي، سگها ميڙي سپرين، اهو صبر توکي سپرين تڪڙا ملائيندو. ووء ووء پڻ ويئي، رنن ڪارڻ جا هئي، پنهونء کي پيئي روندي ڪير رت ڦڙا. چوندي هاڻي ووء ووء پڻ ويئي، هاڻي اهو ذڪر جيڪو آهي سو به ختم ٿي ويو آهي، جيڪو رنن ڪارڻ جا هئي. جن جا مڙس مري ويندا آهن ته اهي به رنون جيڪي آهن سي پيون روئنديون آهن، ان عشق جو جيڪو آهي سو ان درد جو ذڪر پيون ڪنديون آهن، پر اهي رنون انهن جون هونديون آهن مڙسن جي لاء. پنهونء کي پيئي روندي ڪير رت ڦڙا. هاڻ اها جيڪا ووء ووء آهي سا هاڻ وئي آهي ختم ٿي. هاڻ پنهونء کي ڪير پنهونء کي پئي روئندي سي به رت ڦڙا. رت جو روئڻ ڪير روئندو. ووء ووء وڏوڻا، ووء ووء وڃن نڱيا. ڇڏيو جي ڪوهي ته هيڪاري هور لهي. هي به بيت ٿورو لڳي ائين پيو ته سٽ ۾ ٿورو فرق آهي پاڻ جيڪي آهي ان کي. ووء ووء وڏوڻا، افسوس اي وڏوڻا ڪاوڙيا وڃن. ووء ووء وڃن نڱيا، اي نڪتا وڃن. ڇڏيو جي ڪوهي ته هيڪاري هور لهي، جيڪڏهن هن کي تنهن ڪوهي ڇڏيو ته هيڪاري هور لهي وڃي، اهو فڪر جيڪو آهي سو به لهي وڃي، معنيٰ هاڻ ماڻهو آزاد ٿي وڃي. ماريو جي معذور ته هٿان ئي هور لهي، ساڄن آنهه جي سور ڪين جيان ٿي ڪيچيا. چئي ٿي ماريو جي معذور جي هن لاچار کي بيوس کي تئين ماري ڇڏيو ته هٿان ئي هور لهي، ماڳهين هور اهو لهي وڃي، اهو فڪر ساڄن آنهه جي سور ڪين جيان ٿي ڪيچيا. اي ساڄن اي محبوب آنهه جي سور توهان جيڪو مون کي سور ڏنو آهي اهو انهيء ڪري آئون جي نه ٿي سگهان. ڪيچيا، ڪيچن کي مخاطب آهي. مري ٿينديس مڃ، جتن ڪارڻ جيڏيون، ڪري ڪوهيارو سڃ، ويو ڇلائي ڇپرين. مري ٿينديس مڃ. هاڻ مڃ جيڪو آهي سو سرن جا سر جا جيڪي ڪانا ٿيندا آهن، ان کي ڪٽي ان منجهان اهو مڃ اهو واڻ ٺاهيندا آهن، ان کي مڃن جو واڻ چئبو آهي. معنيٰ اهو جيڪو سر جي ڪانن سان جيڪو سٽ ڪٽ جو پروسيس ٿيندو آهي ته اهو چئي ٿو مري ٿينديس مڃ، آئون به ائين ٿينديس جيئن سر جي ڪانن کي ڪٽي مڃ ٺاهيندا آهن، تيئن آئون به ائين ٿي وينديس، جتن ڪارڻ جيڏيون، اي جيڏيون سرتيون، جتن جي لاء آئون به ائين ٿي وينديس. ڪري ڪوهيارو سڃ، ويو ڇلائي ڇپرين، اهو ڪوهيارو ٻروچ سڃ ڪري ويراني ڪري مون کي ڇپرن ۾ جبلن ۾ رلائي ويو. مر مٿا ڏيئي پنهونء ڪارڻ پٻ ۾ ته سرتيون سڀيئي واکاڻي ڏئي ويٺيون. هن کي مشورو ٿو ڏئي ته مر مٿا ڏيئي اهي ڪشالا ڪري تون مري پئه پنهونء ڪارڻ پٻ ۾ پنهونء لاء ان پٻ ۾ ان پٻ جي جبلن ۾ تون ڪشالا ڪڍي مري وڃ ته سرتيون سڀيئي واکاڻي ڏئي ويٺيون ته تنهنجون جيڪي سرتيون آهن اهي توکي سڀ تنهنجي تعريف ڪن توکي ڀيٽا ڏين. مران تان قربان، ساهه پريان تان صدقو، سندو محبت مان، ويهي ڪيئن وڃايان. مران تان قربان، جيڪڏهن آئون مري پيس ته قربان ٿيندي. ساهه پريان تان صدقو، اهو منهنجو ساهه محبوب تان صدقي ٿي ويندو. سندو محبت مان، ويهي ڪيئن وڃايان، اهو محبت جو جيڪو مان آهي، جيڪو محبت جي ڪري مون کي مليو آهي، اهو آئون ڪيئن ضايع ڪريان. مري جي ويهڙي ته ڪهڙو ٿورو سڄڻي، تو جيهي ٽيڙي در ٻاروچي ڪيتريون. هاڻي هو جيڪا سسي مرڻ جي ڳالهه پئي ٿي ڪري ته هي ٿو چئي ته مري جي ويهڙي ته ڪهڙو ٿورو سڄڻ، جيڪڏهن تون مري وئين ته انهيء جو ڪهڙو تنهنجو سڄڻ تي احسان ٿيو ڇا؟ تو چئي هي ٽيڙي در ٻاروچي ڪيتريون، تو جهڙيون ٽيڙيء واريون ٽيڙي ڪندڙ، ٽيڙي جيڪو آهي سو سمجهي ٿو پاڻ کي، اهو وکر استعمال ٿيندو آهي ته اهي جيڪي تو جهڙي ٽيڙي ڪرڻ واريون در ٻاروچي ڪيتريون، ٻاروچي در تي ڪيتريون ويٺيون آهن. مر مران مون ڪم، اڪم ئي ڪام مري، دوست پڃاڻا دم، رهي سار نه ٿئي. مر مران، بيشڪ ڀلي آئون مري پوان، اڪم اهو منهنجو ڪم آهي. دوست پڃاڻا دم، جا رهي سا رن نه ٿئي. محبوب آهي ڪونهي انهي کان سواء جيڪو دم ان کان سواء پل گذارڻ به آهي رنوڙو هوندو، رن واري زندگي ٿيندي. مويس مر مران سويس وچ سرتيين، اديون آريچن جي سورن منجهه سڙان، پورهيت ٿي پران پاسي پنهونء ڄام جي. چئي ٿي مويس آئون مري ويس، مر مران ڀلو ٿيو آئون مري ويس، سويس وچ سرتيين، ته هاڻ منهنجي ڳالهه سرتين جي وچ ۾ ٿئي پئي. اديون آريچن جي سورن منجهه سڙان، اي اديون انهن آريچن انهن ٻروچن جي سورن منجهه سڙان. پورهيت ٿي پران، پاسي پنهونء ڄام جي. جيڪڏهن هوند مون کي ڇڏين ته آئون پورهيت ٿي پران پلجان، پاسي پنهونء ڄام جي، پنهونء ڄام جي جي پورهيت ٿي اتي مڙئي پئي ساهه پنهنجو کڻان پئي تڳان. اڳي پوء مران مر مران مارڳ ۾، مٿي پوء پريان خون منهنجو جيڏيون. چيو اڳي پوء مران، اڳي پوء مرڻو آهي، مر مران مارڳ ۾، پر مران انهي مارڳ ۾ انهي رستي ۾. مٿي پوء پريان خون منهنجو جيڏيون، اي منهنجون جيڏيون، پوء اهو منهنجو خون جيڪو آهي سو وڃي محبوب جي کاتي ۾ چڙهندو. جهونگارين جي جهنگن ۾ جي ٿي مران آئون، ته پوء سر پريان خون منهنجو جيڏيون. جيڪڏهن جيڏيون سرتيون، آئون جهونگاريندي جهنگن ۾، جهنگن ۾ جهونگاريندي، ڳوليندي محبوب کي، ڌڪا ٿاٻا کائيندي، جي ٿي مران آئون، جيڪڏهن آئون اتي مريو ٿي پوان، ته پوء سر پريان خون منهنجو جيڏيون، ته پوء اهو منهنجو سر، سر جيڪو آهي سو اهو معنيٰ اهو منهنجو خون جيڪو آهي سو محبوبن جي سر تي اچي ويندو. جهونگاريندي جهنگن ۾. جي کٽن ۾ ڏينهن، ته ڪر منهنجي نينهن اپر لائون لڌيون. جهونگاريندي جهنگن ۾، انهي رنن پٽن ۾ جهونگاريندي، جهونگارڻ هڪڙو آهستي روئڻ جو جيڪو ٿيندو آهي، پار ڪڍڻ يا آواز ڪڍڻ جهونگارڻ جو، ته هاڻ هن وٽ ٻيو ڇا هيء ظاهري آهي ته هلي پئي ته ڪجهه آواز پنهنجي اندر مان هن جي پيا نڪرندا هوندا، دانهون پئي ڪندي هوندي. ائين جهونگاريندي جهنگن ۾ جي کٽن به ڏينهن، جيڪڏهن منهنجا ڏينهن پورا ٿي ويا ته ڪر منهنجي نينهن اپر لائون لڌيون ته ائين سمجهو ته جهڙوڪر منهنجي نينهن منهنجي عشق اپر لائون لڌيون، لائون لڀڻ معنيٰ شادي ڪرڻ، اپر گهڻيون معنيٰ مقصد منهنجو حاصل ٿي ويو، مقصد اهو ئي ٿيو. لڳندي لڪن سين آئون جي مران ائين، ماء منهنجي نينهن ته ڪر لائون لڌيون. لڳندي لڪن سين، هاڻي انهي لڪن ۾ جبلن سان لڳندي انهي ۾ جيڪو آهي سو پئي ڌڪا پئي کائي، آئون جي مران ائين، جيڪڏهن آئون ائين مري وڃان، ماء منهنجي نينهن ته ڪر لاهون لڌيون، اي منهنجي ماء منهنجي نينهن عشق ڄڻ ته لاهون لڌيون، معنيٰ منهنجو عشق ڪامياب ٿيو. مري وينديس ماء لڪ لنگهندي لڪيون، وڃي ڪيچ قراريا جت پنهنجيء جاء، روئڻ رت جڳائي، تن هوتن جي هيڪاند لئي. مري وينديس ماء، لڪ لنگهندي لڪيون. اي منهنجي ماء، اي لڪن منجهان لنگهندي آئون مري وينديس. وڃي ڪيچ قراريا، جت پنهنجيء جاء. جت پنهنجي جاء تي ڪيچ ۾ وڃي قراريا، وڃي اتي پهتا آهن، اتي هاڻ آرام سان آهن. روئڻ رت جڳائي، تن هوتن جي هيڪاند لاء. مون کي هاڻ گهرجي ته آئون پئي رت روئان. تن هوتن جي هيڪاند لاء ته اهي هوتن جي هيڪاند لاء وري انهن سان ميلاپ جي لاء مون کي گهرجي ته آئون پئي رت روئان. روئان رت نه نڪري، پاڻي نه پاڙين. سا پر هوت نه سکيا، جنهن پر جيارين، مون کي ٿا مارين، جيجان جوش جتن جا. روئان رت نه نڪري، پاڻي نه پاڙين. روئان ٿي، ڪوشش پئي ڪريان ته ڪو رت نڪري، پر هاڻي رت جو جيڪو آهي سو نڪري نڪري ئي ڪونه ٿو. اهو رت جيڪو هو سو نڪري ويو. پاڻي نه پاڙين، هاڻي اهو پاڻي جيڪو آهي، جيڪو اکين مان ٿو نڪري، انهي کي وري رت برابر سمجهن ڪونه ٿا. اهو برابر ٿئي ڪونه ٿو. سا پر هوت نه سکيا، جنهن پر جيارين. هي هوت اها پر سکي ئي ڪونه، جو جنهن مون کي جيارين، منهنجو عشق به جيڪو آهي سو پنهنجي جاء تي جيئي. مون کي ٿا مارين، جيجان جوش جتن جا، اي جيجان اي منهنجي ماء، مون کي اي جتن جا جيڪي جوش، ڪوڙ، اڌما مون کي مارين ٿا. نماڻيء جي نجهري، روئڻ ۽ راڙو، ڪٺل سندي قلب ۾ قرب جو ڪاڙهو، هوتن لاء هاڙهو، رجائينديس رت سين. نماڻيء جي نجهري، روئڻ ۽ راڙو، ان نماڻي مسڪين عاجز لاچار جي نجهري ان جي پکي ۾ جهوپڙي ۾ روئڻ ۽ راڙو، روڄ ۽ ماتم لڳو پيو آهي. ڪٺل سندي قلب ۾ قرب جو ڪاڙهو، هن ڪٺل هن مٺل جي دل ۾ قرب جو ڪاڙهو، عشق جو ڪاڙهو آ تابش آهي. هوتن لاء هاڙهو رجائينديس رت سين. هي چئي ٿو ان هوتن لاء پنهل آيو هاڙهو جبل رجائينديس رت سين. ان هلي هلي ان کي جيڪو آهي سو آئون پنهنجي رت سان پسائينديس. روئي ڪندينء ڪوهه، هاڻي ڪو هوت وري؟ جيڏو جت ڪري ويا ساڻس سيڻ ستو هو. ڊوهي اٿيان ڊوهه، متان ڪا مون سين ڪري. روئي ڪندينء ڪوهه، هاڻي ڪو هوت وري؟ هاڻ ڪو تنهنجو هوت ڪو پنهون واپس ورڻ جو آهي جو تون هاڻ تون روئي روئي آخر ڇا ڪندينء؟ محبوب ته ڪونه ورندو. جيڏو جت ڪري ويا ساڻس سيڻ ستو هو. هيڏو جت هي سيڻ ساڻس هيڏو ستو هو، هيڏو ستم ڪري ويا، ظلم ڪري ويا. ڊوهي اٿيان ڊوهه، ڊوهي اٿيان ڊوهه، اهو قسم اٿئو هاڻ ڊوهه متان ڪا مون سين ڪريو، مون سان ڪا هاڻ وري ڊوهه نه ڪجو، ڪا ٺڳي نه ڪجو. جوڀن جانب لاء نيئي وجهه نڪونج ۾. روئي روپ وڃائي، پسڻ ڪارڻ پرينء جي. جوڀن جانب لاء نيئي وجهه نڪونج ۾. هاڻ اهو تنهنجو جوڀن جيڪا جواني آهي، جيڪا خوبصورتي آهي، اها پنهنجي محبوب جي لاء نيئي وجهه نڪونج ۾، آڻ اوڙاهه ۾. روئي روپ وڃائي، پسڻ ڪارڻ پرينء جي. محبوب کي حاصل ڪرڻ جي لاء هاڻ توکي گهرجي ته روئي پنهنجو روپ، پنهنجي سونهن سڀ وڃائي ڇڏ. روء وسائي راند، پهه پروڙ جي ساٿ جا، هوتن سين هيڪاند، هئي ٻه ٽي ڏينهڙا. روء وسائي راند، هاڻ تون جيڪو راند وارو جيڪو روئڻ آ، کل ڀوڳ وارو روئڻ آ، انهي کي ڇڏ، تون سچو پچو روء، پهه پروڙ جي ساٿ جا ۽ ڏس ساٿ جا خيال ڏس ته انهن ڪيڏانهن رخ رکيو آهي. هوتن سين هيڪاند، هئي ٻه ٽي ڏينهڙا. اها تنهنجي هوتن سان جيڪا ملاقات هئي، انهن سان جيڪو وصل هو تنهنجو، اهو هو ڪو ٻه ٽن ڏينهن جي لاء. روئان تان راند، کلان تان کامي هيون، جهليان جيڻون نه ٿئي، جو جر نيڻي پاند، اکڙيون ويساند، پرينء گڏجي ڪنديون. روئان تان راند، هاڻ روئان پئي ته جهڙو ڪر اهو رئونشو تماشو پيو ٿئي. کلان تان کامي هيون، جي کلان ٿي ته وري منهنجو هينئون دل پئي سڙي. جهليان جهيڻو نه ٿئي، جو جر نيڻي پاند، هي جيڪو نيڻن منجهان جيڪو جر پاڻي وهي پيو، ان کي جهليان ٿي، روڪيان ٿي ته جهيڻو نه ٿو ٿئي، جهڪو نه ٿو ٿئي، گهٽ نه ٿو ٿئي. اکڙيون ويساند، پرينء گڏجي ڪنديون. هاڻي اهي اکيون جيڪي آهن سي پيون وسن، اها ويساند، اهو آرام تڏهن ڪنديون جڏهن پرين هنن کي ملندو. وسي وساڻيون، رتو روئي پرينء کي، پيون کڻن پٻ ڏي، نظر نماڻيون. سي ڪيئن ٻيلياڻيون، جن ويندو هوت نه واريو. وسي وساڻيون، هاڻ اکيون وسي وسي هاڻ وساڻيون هاڻ مانديون ٿيون وڃن. رتو روئي پرينء کي، اهو رت محبوب جي لاء جيڪو رت پئي رنو، اهو رت واء وسي وسي هاڻ مانديون ٿيون، هاڻ ٿڪجي پيون وڃن. پيون کڻن پٻ ڏي، نظر نماڻيون، اهي ويچاريون هاڻ ويٺيون نظر کڻن پٻ ڏي، پٻ ڏي پيون نهارين. سي ڪيئن ٻيلياڻيون جن ويندو هوت نه واريو. اي منهنجون جيڪي سي، سي ڪيئن ٻيلياڻيون جن ويندو هوت نه واريو. اي منهنجون ڪهڙيون مددگار چئبيون جن هوت منهنجو ويو پيو ته ان کي واري نه سگهيون، ان کي روڪي نه سگهيون. وسي وسي مينهن جيئن لٽي ويس کيهه، توء پريان جي ڏيهه پيئي پڇي خبرون. وسي وسي مينهن جيئن لٽي ويس کيهه. هاڻي اها جيڪا دز هئي ته ان پنهونء جا جيڪي پير هوندا ها نه، پيرن جا نشان هئا، انهن تي ته اهو وئي پئي. چئي ٿي هاڻي وسي وسي مينهن، هاڻي مينهن ايترو وسيو آهي جيئن لٽي ويس کيهه. هاڻي کيهه جيڪا دز جيڪا سا لٽجي وئي آهي، معنيٰ مينهن جيڪو آهي سو ان کي جيڪي نشان هئا تو انهن کي ڍڪي ڇڏيو آهي. توء پريان جي ڏيهه پيئي پڇي خبرون. پوء وري ٻين کان پئي پڇي ته اهو پريان جو ڏيهه ڪيچ ڪهڙي پاسي آهي؟ وري پوء انهن کان پڇي معنيٰ رڪجي نٿي. کاڻي کيرن هيٺ ويٺي روئي رت ڦڙا، ڪا مون ٿيندي ڏيٺ ٻيهر ٻاروچن سين. هيء کاڻي، هيء سڙيل عشق جي ساڙيل کيرن هيٺ. کير وڻ آهي جيڪو ٿيندو آهي ان کي ڪونڀٽ جو وڻ به چوندا آهن. ويٺي روئي رت ڦڙا، هاڻي کيرن جي هيٺان ويٺي روئي پئي رت ڦڙا، ڪا مون ٿيندي ڏيٺ ٻيهر ٻاروچن سين. اهو افسوس اٿس وري ڪا منهنجي ٻيو دفعو ٻاروچن سان ڏيٺ ويٺ ڪا ملاقات ٿيندي يا الائي ڪانه ٿيندي. کاڻيء مکايو، مٺيء مڱر نه مڏيو، هيڪر اجهايو ڏيئي ٻر لوهار جيئن. چئي ٿو کاڻيء مکايو، هن سڙيل کي وڌيڪ نه ساڙيو. مٺيء مڱر مڏيو، هن مٺيء کي، هن ڏکيء کي، هن ڏکن جي ماريل کي مڱر مڏيو، هن کي باهه نه ڏيو. هيڪر اجهايو ڏيئي ٻر لوهار جيئن. هڪڙو دفعو هاڻ باهه ڏني اٿس وري ٿورو وسايو هن کي ڏيئي ٻر لوهار جيئن. جيئن لوهار به ته پنهنجو ڇنڊو هڻندو آهي، جنهن مهل تپي لوهه ڳاڙهو ٿي ويندو آهي وري هن کي ڇنڊو هڻندو آهي. توهان به ڪو ڇنڊو ته هڻو پاڻيء جو. کاڻيون لوٺيون اکيون ڪٺيون ڪين ڪڇن، مٺيون ماٺ نه ڪن، هنيون رهن نه هوتري. کاڻيون لوٺيون اکيون، پنهنجي اکين جي تعريف ائين ٿو ڪري ته کاڻيون سڙيل، لوٺيون نرڄيون، ڪٺيون ڪٺل، وڇوڙن جون ماريل، ڪين ڪڇن ماٺڪيون، مٺيون ماٺ نه ڪن، اهي درد جون ماريل، هاڻ صبر ڪن، هاڻ جيڪو آهي سو اهو هاڻ الاهي رنو اٿن، هاڻ کڻي ماٺ ڪن، هنيون رهن نه هوت ري، اهي نڀاڳيون هوت کان سواء رهن ئي ڪونه ٿيون. اکين ڪين ڪيو، رت نه رنائون، اڀي ڏٺائون، ڦوڙائبا سڪريون. هاڻ اکين تي جيڪو آهي سو ميار ٿو ڏي ته اکين ڪين ڪيو، منهنجي اکين ڪا وفا نه ڪئي، رت نه رنائون، هنن کي رت روئڻ کپندو هو، اڀي ڏٺائون، ڦوڙائبا سڪريون. محبوب ويا پئي ته انهن کي بيٺي ڏٺائون. وائي لائي جڙ جتن سين، آئون جا چڙهي نينهن نظاري، آئون جا ڪڇيس ڪاڻ ڪوهياري. لائي جڙ جتن سين، آئون انهن جتن سان محبت جي جيڪا جڙ ميخ لڳائي، آئون جا چڙهي نينهن نظاري. هاڻ آئون عشق جي نظاري تي نروار ٿي بيٺي آهيان عشق ۾، آئون جا ڪڇيس ڪاڻ ڪوهياري. آئون ان ڪوهياري ان پنهونء جي لاء جو گاس ڪٺي آهيان. مچ منهنجي من تي ويو ٻاروچو ٻاري. اهو ٻاروچو اهو پنهون منهنجي من ۾ دل ۾ مچ عشق جو مچ ٻاري ويو آهي. ايندا اٿم آسرو واڳ ولهيء تي واري. مون کي اميد آهي آسرو آهي ته اهي محبوب هن ولهيء لاوارث ڏي واڳ واري معنيٰ اٺ تي چڙهي موٽي ايندا. اتي عبداللطيف چئي، مون چاهتو عشق اظهاري. اتي عبداللطيف ٿو چئي، مون چاهتو عشق اظهاري. مون اهو کنيو آهي عشق اظهاري معنيٰ ٺيڪي تي کنيو آهي. والله اعلم. مهرباني.